یلیں بچ۔ نبشتہ کار عارف وپا۔ جہدانی ملک بانک کریمہ بلوچ ءِ نام ءَ۔ سرجمیں ہپتگ ءَ کارگس ءَ کار کنگ ءَ چہ پد مرچی منی دو روچ ءِ موکلانی روچ ات۔ وتی موکلانی روچ من گیشتر کماش ءُ ایدگہ سنگتانی گورا شتاں۔ من وتی دل ءَ گوشت، روچ شری سرا در کئیت، سردی کمے نزورتر بیت، چہ کڈک ءَ در کپاں۔ دنیا ءِ ایدگہ المی کارانی کنگ ءَ چو مدام ءِ وڑا وتا دلگوش کناں۔ ہمے وڑیں پکرانی زرا بیگواہ اتاں کہ ترانگ ءَ کپتاں۔ دو روچ ساری من ءَ کماش ءَ گوانکو کتگ ءُ گوشتگ ات، تئی موکل باں، ما ءُ شما شہید ظریف بالاچ ءِ گڈی وارثانی گندگ ءَ رواں۔ ہما پیش ءِ باگ ءَ رواں کہ اودا انگت شہید ءِ یات ءُ بوہانی چیدگ ہست انت۔ گڑا ہمے ہیال ءِ پدا چندے ساہت ءَ رند کڈک چرت ءُ تہنائی ءِ میار کت ءُ در کپتاں۔ بلے دل ءُ دماگ ءَ شہید ظریف بالاچ ءِ عکس دم پہ ساہت ات۔ من یات کناں۔ شہید ظریف۔ ظریف گورگیں ورنایے ات۔ نوکی آئی ءِ ریش ءُ بروتاں دراہی داتگ ات۔ آئی ءَ گوں باز رند ءَ جہد ءِ کارانی ہاترا دیوان ءُ مجلس بیتگ۔ آ ہمدا یک باگے ءِ سرا 800 درم ءَ دہکانکاری کنگ ءَ ات۔ آئی ءِ سر ءُ جان ءَ چہ در اتکگیں ہید ءُ ٹکمانی بہرے پہ راجی جنز ءِ ہاترا ندر ات۔ وش رواج ءُ پر بچکند، بے ہال کنگ نہ بیت۔ بلے کس ءَ اے گمان نیست ات کہ دژمن ءَ انچو پروش وارتگ، پہ وتی رکگ ءِ ہاترا 700 درم ءَ درملک ءَ باگ ءِ سرا ٹکم جنوکیں ظریف بالاچ ءَ ہم سر نہ گوزیت۔ آئی ءَ دگہ تراک ءُ بمب نہ جتگ ات۔ آئی ءِ گناہ ہمیش ات کہ بلوچی ساہ ءَ آئی ءَ کشت۔ ہمے ساہ ءِ گرگ ءِ ہاترا آ شہید کنگ بیت۔ ٹکر ءُ سپتگیں لاش مرگاپ ءِ تنگیں دلبند ءَ دور دیگ بیت۔ چشیں رسترے گوما ہما بکن کہ حضرت علی ءَ گوں کاپراں کتگ۔ میدا گوں ماہیگ ءَ، پشی ءَ گوں پیگ ءَ، بزا گوں کہیری شنگراں، گرما گوں چلر ءَ۔ آئی ءِ لوگ ءِ باریں چے ہال انت؟ لوگ ءَ کہ آسے روک بیتگ، پہ شام ءُ سبارگ ءَ آئی ءِ سبب دژمناں ہرجان کت۔ من یات کناں، آئی ءَ وتی پکار کہ ماہ ءِ سرا گپتگ ات، آئی ءَ گوشت، اے منی مات ئیگ انت۔ ایشی ءِ مستریں بہر منی وطن مات ئیگ انت۔ من وتی جند ءِ گزران ءَ وڑے نہ وڑے کناں۔ چشیں قوم ءَ تو چون پہ آجوئی ءِ گرگ ءَ داشت کن ئے؟ تو یک ظریفے نمیران کتگ، دگہ ہزار ظریف ہست۔ گوں ہمے ہیالاں گروچیل اتاں کہ کماش ءِ گوانکو منی سرا اتک۔ باریں ہال کن، مہ وپس، وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ کماش ءَ من ءَ سکین ءِ رنگ ءَ گوشت، واب کپگ دژمنانی نصیب ءَ بات، من دیریں آگاہ اوں۔ من کماش ءِ پسہ دات ءُ گوشت، آمین، شالا انچو بات۔ درست ہمے وڑیں پکر ءُ لیکہ ءَ بداراں، مئے ہاترا واب حرام انت۔ سرزمین ہوناں گوں رنگینی، اگاں کسے بے سما انت، ما آئی ءِ ٹوہینگ ءِ کارا بکنیں۔ کماش ءَ منی گپ دوست بیت ءُ گوشت، آ مرد کہ میار جلاں، نیمروچاں نہ وپساں کلاں۔ برداں من کوپگاں، نزوریں ٹوہینگ ءِ کاراں ہوں نہ کنیں، گڑا پہ مئے اوستا شہیدانی رتکگیں ہون زوال باں۔ من وتی بلوچی رگ ءَ شتاں۔ جی بات ترا مرد کشیں بالاچ۔ چشیں کارانی گیش ءُ گیوار کنگ ءَ بالاچ ہزار ودی بیتگ۔ مارا بس واب کپگی نہ انت۔ واب کپئے پشت کپئے۔ تیز سر گرئے ہوں مان گیشیں۔ مارا چہ میان ءَ روگی انت۔ بزاں واب ہم کپگی نہ انت، سک تیز ہم روگی نہ انت۔ ترا یات انت مرچی مارا کجا روگی انت؟ کماش ءَ وتی توار برزتر کت ءُ گوشت، جی ہو، من ءَ شری ءَ یات انت۔ بلکیں پہ ردی نماز قضا بہ بیت، بلے چشیں روچ بے ہال نہ باں۔ تو بس بگوش، من وتا کجا سر بہ کناں؟ من گوں کماش ءَ گوشت، جاگہ ہما انت، منزل سہردپیں بام انت۔ من ہمیشی تیاب ءِ چولاں ندارگ کنگ ءَ آں۔ مرگ ءُ مردم شر باز انت، بس تئی آہگ ءِ ودار انت۔ کماش ءَ گوں وشیں توار ءَ گوشت، دل ءَ مہ ور، من وتا سر کناں، بس کمیں پند ءَ چہ تو دیراں۔ من گوں کماش ءَ گوشت، من ءَ تئی ودار انت ہمبل، اللہ ءِ میار ئے۔ آئی ءَ انچو گوشت ءُ گوانکو بند کت۔ من دگ ءِ لمب گپتگ ات، ترند ترند ءَ بزگیں زمین ءِ سرا پاداں ایر کنان اتاں۔ اناگہ چم پہ سبزیں چنال ءَ کپتاں۔ کمے گوشے منی گام سست بیتاں۔ پدا دل ء ٹپے کدت، پدا ترانگ ء یاتے دوبر نوک بیت۔ پدا چہ چمانی ہشکیں کانیگ ء دو ترمپ جیگ ء سرا شتور گپت۔ اے چنال دگ ء سرا برزیں ماڑی ء دیما ات۔ ایشی ء چاریں نیمگ ء زیبا ء ڈولداریں مچ کشتگ ات۔ کش ء گوراں آسمی پل ء گلاب، توکا سبزیں کاہاں گیشتر دو روک پر کتگ ات۔ اے جاگہ پہ نندگ ء دم ء بالا کنگ ء بے مٹ ات۔ پمیشکا بیگاہاں کماش، کاڑ، چک ء چوریگ ایشی دلبند ء سرا ہمار اتاں۔ گوشے ندارگاں بوگے پر ات۔ ایشی ء گندگ ء گوں منی چم ہمے ہاترا ہرس بیتاں کہ من ء کماش نکیبو گوں شہید آصف جان ء باز رند ء ہمے چنال ء چیرا نشتگ ء چاہ وارتگ ء گپ ء تران کتگ۔ شہید آصف جان ء بچکند مدام چو شہید ظریف جان ء وڑا داگ دیاں۔ گوشے مدام آ مئے چمانی دیما ہاں۔ برے برے نکیبو گوشیت، آصف چہ مئے دستا در کپت، ما ہچ نہ کت پہ سیادانی ہوستا۔ سیاداں آ گڈی وہدا دروہت۔ بنداتا گوشتش، قول ء زبانے کت کہ ما تئی نندگی ویزہ ء بندوبست ء کنیں۔ رندا آ زمانگ ء وش نیاتکاں گوش ء گو کتاں کہ شما ویزہ دات، شمئے سرا ہم اثر کپیت۔ چہ وتی ترساں آیاں مرچیگ ء باندات کت۔ پدا گوشتش ویزہ نیست۔ چشیں مرتہ ضمیری ء مردم چے نام بداں؟ نازاکیں ورنائش دشمن ء دپا دات۔ اے ہوں بلوچاں، آ ہوں بلوچاں کہ وتی جان ء ساہ ء پہ ہمے قوم ء وشحالیں عاقبت ء ہاترا ندر کنگا ہاں۔ من یات کناں گڈی روچ ء ہمے سبزیں چنال ء چیرا گوشتی، منی مردماں من ء ویزا نہ دات، من سدکاں، منی لاش ء مرگاپ ء دلبندا کپیت۔ پاداں من ء دیما نہ برت۔ وتی راہ تاب دات، چنال ء چیرا ہما نیادجاہ ء سرا نشتاں۔ گوشے شہید آصف جان ء وشیں بو ہمے چنال ء چیرا تالان ات۔ ہما کندگ ء شہید ء گپ ء تران درست گوشے چنال ء دامن ء نمیران اتاں۔ منا گوں ہیوکیں چماں چارگا اتاں۔ چنال ہوں گلہ کنگا ات کہ شما مرچاں گار ات۔ شمئے وشکدیں سنگت کجا شت؟ ہمیشیں زندگی۔ ایشی ء مردم ہم ہمیشیں۔ دل ہر رنگ ء سہڈینگی انت۔ تن ہوں ایر برگی انت۔ بلے وائے مئے نادزرسی ء بے وسی کہ دل ء بازیں واہگ دل ء پش کپتاں۔ مدام برز ء بارگیں مرد ء گوشتگ ات۔ دنیا انچشیں، ہما کہ چیزے کنگ لوٹیت، مدام نگیگی جاورانی آماچیں۔ آ کہ کنگ نہ لوٹیت، آئی ء گورا کلیں آسراتی ساڑیاں۔ بلے وتا گار کنگی نہ انت، زند تئی دستا پتاتگ۔ چنال ء ساہگا داں یک ساہتے ء وانگ ء حیران بیتاں۔ پورا گوشے منی چیزے گار ات۔ دلا نگوشت چہ اے جاگہ ء یک گامے دیما بکنز۔ بلے کماش ء ترانگا کپتاں کہ تیابا نشتگ، چولاں سنگ جنگا انت۔ وتی راہ گپت، پاداں پیشے رنگا منی ہمراہداری یل داتگ ات۔ چمانی ارساں ہم جیگ شری ء تر کتگ ات۔ ستر مچیانی تہا مان دات، دلا چہ شہیدانی یات کمے در کنگ لوٹ ات، بلے گوں من بیت کہ نہ بیت، نمیروکیں ترانگاں دل وتی پادا برتگ ات۔ شہید آصف جان ء دست گوں ہنیاں سہر بیتیناں، بلے گوں ہوناں سہر بیتاں۔ انگت ء آئی ہک گوشیت، بیا سہل ء تران کنیں۔ بقول ء بالاچ ء دست ء دل ء پٹ ردان بیت، پشی پگ ء پاسپان بیت، ماہیگ سیاہ ڈن ء تچان بیت، 29 ء شپ ماہکان بیت، گڑا مئیگ ء تئی سہل ء تران بیت۔ من انچشیں کار کناں کہ باز گوں کپوتاں کناں، تبد ء لیوار گوں چلراں، رکشہ کتگ گوں جنزا، بز گوں کہیری شنگراں۔ چو زدگ بیتگیں شانتلا کدان کدانا من داں وتا تیاب ء لمب ء سر کت۔ کماش گوں ہلی بندیں چادرا نشتگ ات۔ سلامے دات و آئی ء راستیں کشا سنگ ء سرا وتی بار بوتک۔ اینچو راہ دیر نہ انت، تو دو ہمینچو منی ہیال ء دیر کتگ۔ ما وسواس ء کپتگاں کہ باریں ایشی ء چون بیت۔ کماش ء گوں پرمہریں نگاہاں من ء چارت و گوشت، بیگ ء من ء چیزے المی ء بیتگ۔ من زرا سنگے جت و گوشت، تئی چم سہر سہراں۔ من ء گوں تئی گندگ ء ہمے گمان بیت، تئی بالاد انچشیں، پورا تو کوہے پروشتگ و پیداک ئے۔ کماش ء چادر سرینت و گوشت، کوہے من نہ پروشتگ، بلے بولانیں گمے منی سر و بہتاں کپتگ۔ آہے کشت و گوشت، ہدا ہیر بکن، زاناں چے بیتگ؟ کماش ء پہ حیرانی گوشت، ہمے رہسراں لہتے ترانگ، رپتگیں مردمانی ہست انت۔ من چم تیاب ءَ سک داتنت ءُ گوشت، ادا باز اتکگ ءُ باز شتگ، تو تچکا بگوش، اینچو پیچ ءُ تابی مان مکن۔ کماش ءَ پہ بے قراری گوشت۔ چداں چہ کمی دور سبزیں چنال تو بے ہال کتگ، یک وہدے مئیگ ءُ شہید آصف جان ءِ نیادجاہ بیتگ۔ من کماش ترانگ ءَ پرینت ءُ گوشت، کیا بے ہال کتہ؟ چنال ءَ من ہمک روچ زیارت کناں، پہ من عہد ءُ زمانگے جوڑ بیتگ۔ اے چنال ءَ قیامت ءِ آس ہم نہ سوچیت، پرچا کہ ایشی ءَ بازیں شہیدی دیستگ۔ نیکیں انسانانی بوہ ءُ ترانگ ایشی ءِ اندرا ہاں۔ قوم ءِ وتی نابودی ءَ چہ آصف مئے دستا شت۔ کماش ءَ دلپدردیں رنگے ءَ گوشت، واجہ، ادے پاسپورٹ گپتگیں بلوچاں چہ دل ءَ بشود۔ ایشاں وتی بلوچی پادے چیرا مکتیں، بازیں کارے گیگ ءُ گور بیتگ ات۔ بازیں آصف چہ مئے دستا در نہ کپتگ ات۔ من کماش ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت، اے ہماہاں کہ ہرا سواراں، پادے سرینگش لج کن۔ نامے دیما البلوشی نبشتہ ایں، بلے بلوچی گپش انچو لج کن، چوش کہ جنیں آدماں گوں نامحرمیں مردینا لج ءُ شرم کن۔ کماش ءَ دیمے سرا ملوری درا کت ءُ گوشت، ایشانی وس ءُ واکا بیتیں، ایشاں وتی نامے دیما بلوچی ہم پر نہ کتگ ات۔ بلے ہما زمانگاں ایشانی پت ءُ پیرک اے ملکاں اتکگاں، آیاں وتی بلوچ بیگ ءِ سرا پہر بیتگ۔ ہمے ہاترا آیاں وتی نامے دیما بلوچی نبشتہ کتگ۔ وہدے کہ چکاں ادے پاسپورٹ رستگ، نبشتہ کنگ المی بیتگ۔ دانکہ آیاں البلوشی مزرتیں، آیاں ادے پاسپورٹ پجار نہ رستگ ات۔ من لنٹ گٹ پاد کنت ءُ گوشت، گوستگیں ہپتگ ءَ من پہ المی کارے ءَ سرکاری کارگس ءَ نشتگ اتاں۔ اودا یک عرب آفیسرے نشتگ ات۔ آئی ءِ کش ءَ ہم دگہ یک عربے نشتگ ات۔ آئی ءَ منا دیست، گوں عربی ءَ تران کنگے بنا کت۔ نشتگیں عرب ءَ منا چہ وڑ ءُ بر ءَ پجاہ آرت کہ من بلوچے آں۔ آئی ءَ گوں من تچک ءَ گوشت، اے بلوچے، ایشی ءَ گوں بلوچی گپ بکن۔ من گوں آئی ءَ بلوچی کت، آئی ءَ پدا عربی کت۔ پدا نشتگیں عرب ءَ سئے چار رندا گوشت، اے بلوچے، ایشی ءَ گوں بلوچی۔ گڈسرا آ مجبور بیت ءُ گوں من بلوچی ترانے کت۔ منا باز اپسوس بیت کہ یک عربے منا پجا کاریت کہ من بلوچے آں، بلے وتی یک بلوچ براتے منا پجا نیاریت۔ کماش ءَ دست ءِ تسبیح کیسگ ءَ کتنت ءُ گوشت، بچار میریں بلوچ ءَ کہ چونیں کردگار کن۔ دری قوم بلوچ ءِ بہادری ءُ گیرت مندی ءُ راجدپتر ءِ سرا وتی لنٹ ءَ گٹ پاچاں، بلے یک بلوچے بلوچ بیگ ءَ لج کن۔ چداں چہ مارا مارا وارتگ۔ ایشانی جند چشیں، ایشانی پدریچ ءِ ہیر ءَ ہدا وت بکن۔ اے پہ ما مزنیں تاوانے۔ من پدا گوں کماش ءَ گوشت، کسانیں اناں، بلکہ مزنیں نقص ءُ تاوانے۔ ایشانی پدریچ ءُ چک المی ءَ چہ بلوچ ءَ در کپنت ءُ گار ءُ بیگواہ باں، چو گولو گورائیں پنداں کپاں۔ اگاں یک یک درمے ایشاں بداتیں، ملک ءُ راج پرے حال ءَ نہ بیتگ ات۔ ہدا ءَ ایشانی بود ءُ کمال برتگ۔ کسے کہ وتی راجدپتر ءَ بے حال کن، وتا چون پجا کاریت؟ کماش ءَ پدا پہ ارمانی گوشت، دگر ءَ بل، منا ناکوزتکے ہست، گوں مشوکی پاسپورٹ ءَ وسر ءَ گنوکیں۔ مارا پجا نیاریت۔ گوانکوے کنے، گوانکو ءَ چست نہ کن۔ گوں ما گپ کنگ ءُ مئے گور ءَ نندگے ہم لج کن۔ آیاں و میار پر نیست کہ پاسپورٹش ہست۔ من دست سرینت ءُ گوشت، گم مکن، آزاد بلوچستان دنیا ءِ شہرگے۔ بیرگیری بلوچ ءِ دودے، ما وتی بیراں ہدا بکن، ایشاں چہ یک یک ءَ گریں۔ کماش ءَ پہ ستک ءُ یقین گوشت، اے مئے جہد ءَ بلوچستان ءَ ہچ مان نیاراں۔ گوشنت کہ بلوچ چی آں، بلوچ ءِ گورا چے ہست؟ اے گیشتر مئے دژمن ءِ حق ءَ گپ کناں، بلے اے چیز ءَ سرپد نہ آں، آ کہ بلوچاں مئے وڑیں نہ آں، پہ لج ءُ گیرت ءِ ہاترا مرگ زاناں، ظلم ءُ زور ءِ دیما سرا جہل نہ کناں، بلکیں مرگ ءَ مڑاہ ءَ گوں کناں۔ من کماش ءِ گپ گپت ءُ گوشت، بلوچ گوشیت، دو پاد چہ ماتا زانگ بیت، سے پاد چہ پتا۔ مئے اوست ءُ صبر دوئیں محکماں۔ اے چہ وتی ترسا انچو گوشاں۔ آ روچ دور نئے، اے ہم ہما ٹولیانی قطارا شمار باں کہ زمین ءُ ننگش وتی سیت ءُ نپانی ہاترا لیلامش کتگ۔ آ اوں زاناں، اے اوں زاناں، بس تپاوت ہمیش انت۔ آ پہ وتی ذات ءِ ہاترا قوم ءِ لٹ ءُ پل کنگا ہاں۔ اے عرب بیگ ءَ بلوچ ءِ پدریچ ءَ بیگواہ کنگا ہاں۔ چشیناں آزاد بلوچستان ءِ توکا سنگ بہ جناں یا کہ سنگسار بہ کناں۔ کماش ءَ تیاب ءِ چولاں پدا سنگے جت ءُ گوشت، ایشانی جیڑگ وھد ءِ زوال کنگ انت، بلے شومیں دل ءَ اوپار نہ روت۔ من کماش ءَ گوشت، ہئو، کسے کہ راہ ءَ گسر کپتگ، آئی ءِ راہ ءِ پرینگ کوہ ءِ برگ ءِ برابر انت۔ کسے کہ وتی راجدپتر ءَ بے ہال ءُ لگتمال کن، آئی ءَ چہ امیت ءِ دارگ، من گوشاں تچوکیں آپ ءِ پشت ءَ لکیر ءِ کشگ انت۔ کماش ءَ گوشت، مدام برز ءُ بارگیں مرد ءَ گوشتگ، ترا کہ راج دوست انت، راج ءِ دژمناں دوست مدار۔ اشاں گوں دوستی کنگ سیاہ مار ءَ وتی ہانستوک ءَ واپینگ ءِ برابر انت۔ وھد ءُ تاریخ درستانی بندوبست ءَ کن۔ من برز ءُ بارگیں مردے درور دات ءُ گوشت، سیاہ ءُ تنیگا گار انت۔ من گوشتگ ات، نکیبو ءَ مان تر ءُ بزیر گوں۔ کماش ءَ دیم ترینت ءُ گوشت، تو شہید ظریف ءِ وارثاں کجام وھد ءِ قول ءُ قرار داتگ؟ من چہ کماش ءَ پرست۔ من 12 بج گوشتگ، پمے ہاترا چد ءُ ساری سنگت چہ واب ءَ پاد نیاہاں۔ سیاہ ءَ تو وَ زانئے ٹوئینگ ءِ سرا انت، تنیگا گار انت۔ کماش ءَ دگ ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت، سیاہ بس دیوان ءَ وتی گلایگ ءَ شر انت، اے کدی زاناں پہ وھد اتکگ؟ ترا اگاں 11 ءَ روگی بیت، سیاہ ءَ 10 ءِ وھد ءَ بدے۔ من کمے بچکندت ءُ گوشت، ہئو، چوناہا انچو کنگ لوٹیت، بلے ما دور چاریں۔ کماش ءَ بتل سرجم نہ کت ءُ گوشت، منی دل ءَ ات داں سیاہ ءِ آیگ ءَ من کماش ءَ لہتیں بتل جست کناں ءُ وھد ءَ قیمتی کناں، ہشکیں نندگ ءَ ناہ ءِ گڈگ کنگ۔ واجہ بلوچاں بتل نہ اشتگ، پدا ہمک بتل نمیران انت۔ آئی ءِ پشدر ءَ بلائیں کسہ ءُ مانائے ہست گوں۔ ہمک دور ءِ جاوراں ہمدپے۔ انچو گمان بیت اے بتل عالم ءُ شہرزانتاں گوشتگ انت۔ من بتلانی ترانگ ءَ کپتاں، گوں کماش ءَ گوشت، ہئو، مرچیگیں عالم ءُ فاضل ہم چشیں بندے گوشت نہ کناں۔ اے قدرتی علمے ہدا ءَ مئے بلوچاں داتگ۔ کسے ہمے بتلانی رندگیری ءَ بکنت، ہچبر چہ مادنیں راہ ءَ در نہ کپیت، بلکیں شریں انسانے بیت ءُ انسانیت ءِ قدر ءَ ہم کنت۔ اے گوہر قیمتیاں پہ ما مزنیں مڈیاں، ایشانی زیرگ ءُ پہریزگ ءَ ما بزانیں۔ کماش ءَ منی گپ دوست بیت، آئی ءَ انچو گوشت۔ من اشکتگ واجہ تو بتل ءِ گوشگ ءَ سک زبر ئے۔ داں سیاہ ءِ آیگ ءَ مارا گوں وت دلگوش کن۔ من دزبندی کنان ءَ گوشت، اینچو بتل من نزاناں، بلوچ بتلانی زانگ پہ ہمک بلوچ ءَ المی ایں، اے تئی رہبری ءَ کناں۔ بل، تو کہ گپے جت، تئی شیشگیں دل پروشگ نہ بیت۔ کماش ءَ وت ءَ گیگ ءُ گور کنان ءَ گوشت، واجہ تئی لک لک منت وار۔ من کماش ءِ منت گپت ءُ گوشت، آ مرد کہ میار جلاں، نیمروچاں نہ وپساں کلاں۔ اے دودا ءِ مات ءَ پہ دودا ءَ گوشتگ۔ دودا آ وھدی نوکسیر ات، گوں دست ءِ ہنیان ات، بلے پہ میارانی موکگ ءَ مات ءَ گوں ہمے بتل ءَ چہ کل ءَ در کت۔ آئی ءَ وتی تریں بانور پہ بلوچی ننگ ءُ گیرت ءِ پدا یل دات۔ آئی ءَ میار پچ گپتاں، بلے وت ہم شہید بیت۔ چداں چہ بالاچ بیرگیر ودی بیت۔ آ دگہ تاریکی پہ بلوچ راج ءَ رکم کن۔ اے بتل گوں ہمے وڑیں جاوراں ہمدپاں۔ وھدے کہ تئی ننگ ءُ ناموس ءِ جیڑہ بیت، ترا کل ءِ آسراتی یل کنگی آں۔ چوناہا نمیرانیں بتل ہمک دور ءُ زمانگ ءَ کارمرز بیت۔ کماش ءَ بتل سرجم کت ءُ گوشت، باز وش، بلوچ ہمے بیتگاں، مئے بلوچی ایشانی دیما پشل ایں۔ دگہ جاگہے گوشنت، دورسریں کئورا مدار، نوک کیسگ ءِ واما مکن، بارا پہ ہشک برا ملڈ۔ ایشی ءِ پشدر ہمیش انت۔ دورسریں کئوراں کہ تو بارا بوجے، آئی ءَ بھروسہ نیست۔ دنیا ءِ آسرا گریوک ءُ گرندے بجنت، ہار کنت ءُ ترا بارت۔ دومی نوک کیسگے تو واما کنے، آئی ءِ تہا صبر نیست۔ پہ ہمے ہاترا ندیداں ندیداں، دیداں گڑیداں۔ ترا ہزار مردم ءِ دیما گٹ کن، تئی گیرت ءَ کشیت۔ سیمی، بارا کہ تو پہ ہشک برا لڈے، ترا راہ ءِ نیما دروہیت ءُ حیران کن۔ اے چوناہا ملا قاسم ءِ گوشتناں، بلے بتل ءِ رہبند ءَ نبشتہ کنگ بیتگاں۔ اے و پورا درساں۔ اے چو تائید ءَ گٹا بندگ لوٹاں۔ کماش ءَ بتل سرجم کت ءُ من گوشت، ہئو، باریں دیمترا بجز، منی گوش گوں تو اَنت۔ کماش ءَ کہ ہچ نہ گوشت، من گوشت، کمزات وتی کمی ءِ رگ ءَ کشیت۔ بزاں ہون ہر رنگ ءَ وتی رنگ ءَ پیش داریت۔ کمزات ترا جاگہ نہ جاگہے دروہیت، یا کہ انچیں کارے کنت، قوم ءُ راج آئی ءِ سرا بد بارت، انچو کہ گوستگیں روچاں پلانی ءَ کت۔ کماش ءَ منا چارت ءُ گوشت، اے وَ مئے چم ءِ دیمیگ اَنت۔ ہما واجکار کہ مئے پاگواجہ اَت، آئی ءَ کاروان کجا آرت ءُ یل دات۔ باز وش۔ عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءَ۔ ایشی ءِ پشدر ہمیش اِنت۔ دومی مذہب ءَ گوں ضد ءُ کنت مدار۔ جنت ءُ دوزہ کئے روت، آ ہدائے کار اَنت۔ اے بندہ کل درست ہداوند ءِ اَنت، آدم ءِ اولاد اَنت۔ ایشی ءَ چہ ہمے پدر بیت، ایشی ءَ چہ ہمے پدر بیت۔ بلوچ راج یک جوانیں فکر ءُ لیکہ یے پہ انسانیت ءَ داریت۔ آئی ءِ قدر ءُ قیمت ءَ شری ءَ سرپد اِنت۔ دژمن ءِ بے بنیں بہتاماں کہ بلوچ جنگلی اَنت، مذہبی نہ اَنت، ایشانی بلوچی بدل رد کنت۔ کماش ءَ گوشت، منی ہیال ءَ درائیں راجانی تہا چشیں لیکہ ءُ نظریہ نیست۔ ہر یک ءَ دومی مذہب ءِ سرا زہر کیت، بلے بلوچ ءَ کسی سرا زہر نئیت۔ اے بتل پہ درائیں عالم ءِ واستا جوانیں پیگامے۔ دژمن وَ گوشیت، آئی ءِ دپ درد نہ کنت۔ من کماش ءِ گپ گپت ءُ گوشت، جی ہئو، دنیا بس مئے بتل ءُ تاریخ ءَ بوانیت، آ مارا شری ءَ پجہ کاریت کہ ما چونیں راج ءُ قومے آں۔ دژمن ءِ کار اِنت، اسپیت ءَ سیاہ کنت ءُ پیش داریت۔ آئی ءِ نام گڑا چیا دژمن اِنت؟ کماش ءَ بچکندے جت ءُ گوشت، اے سیاہ ءَ چہ وتی عادتاں مجبور اِنت، دنیگا درائی نہ دنت۔ کماش ءَ راستیں نیمگ ءَ چک جت ءُ چارت ءُ گوشت، داں یک ساہتے ءَ رند مئیت، ایشی ءَ تپ گیپت، بلے تو گوں درائیں بتلاں مارا دلگوش بکن۔ منی ہیال ءَ شرتریں۔ من کماش ءِ ہیال وتی نیمگ ءَ ترینت ءُ گوشت، چوناہا من ءَ بتل ءِ گوشدارگ سک وش بیت۔ من دل ءَ چہ وش اتوں کہ سیاہ ءَ انگت کمے دیر بکن۔ نیمگے تیاب ءِ چولانی زیمر شنگ ات، نیمگے بتل شنگ ات، وہد وش گوزگ ءَ ات۔ وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ ایشی ءِ پشدر اے ڈول اِنت کہ دو شپانک باں، دوئینانی بز زاہگی باں، بلے یک شپانکے دومی شپانک ءَ گوشیت، من کمے وپساں، منی بز ءَ تو بچار گوں۔ ہردے کہ دوئیں بز زاہاں، وپتگیں مرد ءِ پس ءِ کولک مادگینے بیت، اے دوئیں کولکاں رد ءُ بدل کن۔ وتی نریں شنک ءَ زوریت، وپتگیں مرد ءِ بز ءِ چیرا داں۔ آئی ءِ مادگیں شنک ءَ زوریت، وتی بز ءِ چیرا داں۔ مرد وہدے کہ چہ واب ءَ بست کن گندیت، منی بز ءِ کولک۔ نر ءِ وپسگ ءُ سستی ءِ آسر ہمیش اِنت۔ تمردیں مردانی وپسگ کم اَنت، کار ءُ جہد باز اَنت۔ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پہ ہداروکے بزاں زندگ ءُ مردار۔ اے بلوچی زبان ءِ کوہیں کلات سید ظہور شاہ ہاشمی ءِ پربند اِنت، بلے باز نامدار اِنت، چو بتل ءِ رنگ ءَ ہمک دیوان ءُ مراگاں ایشی ءِ درور دیگ بیت۔ ایشی ءِ پشدر ہمیش اِنت، راج ءُ قوم لیگار ءُ بے ہمت بہ بیت، عالم ءِ تہا آ پہ مدامی زندگ نہ ماناں۔ وتی عاقبت ءِ، وتی واری ءُ لگتمالی ءِ پرس دارگی نہ اِنت، ایشی ءِ ہاترا وت جہد ءُ قربانی دیگی اِنت۔ چہ برزا پہ تو پرشتہ ئے ایر نئیت۔ کماش ءَ سید ءِ پربند ءِ درور دات ءُ گوشت، باز وش، اے وَ پورا حدیث اَنت۔ من چہ وشی ءَ گوشت، بلے چمے بہ بیت پہ چارگ ءَ ءُ گوشے بہ بیت پہ اشکنگ۔ دنیا ءِ دگہ راج ءُ قوم وتی شاعر ءُ ادیبانی قدر ءَ کناں۔ آیانی گوشتر ءُ دریں دانکاں وتی چادر ءِ لمب ءَ بنداں۔ ارمان مئے راج ءُ قوم ءَ چم وَ پر، بلے نہ گندیت، گوشش پر، اش نہ کناں۔ بقول مبارک قاضی، قاضی ہشکیں شہر ءِ ٹہینگ کار نہ داں۔ قاضی ہشکیں شہر ءِ ٹہینگ کار نہ داں۔ گنگیں راج ءُ گنگیں ٹکے چے بکناں؟ گنگیں راج ءُ گنگیں ٹکے چے بکناں؟ قاضی صاحب گوشیت، راج ءُ ٹک گنگاں، چے بکناں؟ دستاں ببنداں بننداں یا کہ ہنچیں کارے بکناں، توری آس ءُ آپ ءَ گوزگ کپیت، چک ءُ پد بیگی نئیں، یا کہ بلوچ ءِ پونز چو شہید حمید ءَ پاہو ءَ چکگ ءُ گٹا کنگ بہ بیت، بلے راج ءُ وطن مات ءِ ہاترا جیڑگی ایں۔ آئی ءَ راہ ءُ منزل پیش دارگی ایں، دانکہ آئی ءِ اے سرا مشتگیں گنگی پہ دائمی ہلاس بہ بیت۔ دگہ جاگہے ہم قاضی وش گوشیت، زمانگ ءَ کن ئے ہیرجیگ یا وتا چہ گوزئے۔ زمانگ ءَ کن ئے ہیرجیگ یا وتا چہ گوزئے۔ ہمار جاہ ءِ دو دروازگاں کجا چہ گوزئے۔ ہمار جاہ ءِ دو دروازگاں کجا چہ گوزئے۔ قاضی صاحب گوشیت، تو آجو ئے، ہمے جہنم ءِ آسا سچگ لوٹ ئے یا کہ بے مانائیں زند ءَ مانایے دیئے، بلے راہ ہمے دوئیناں۔ گچین کنگ تئی وتی جند ءِ سرا ایں۔ دگہ سیمی راہ ءُ در ءِ ہاترا سر سر مجن ءُ قیمتیں وہد ءَ را زوال مکن۔ کماش چہ سیاہو ءَ بے ہال ات، گوں گپ ءُ تران ءَ دلگوش ات۔ واجہ باز قاضی صاحب ءَ بہتام جنت کہ شریں شاعرے، بلے شریں مردمے نہ انت۔ کماش ءَ قاضی صاحب ءِ شعرے درور دات، من ترانگ ءَ کپتاں، جست کت۔ یکے داں شریں انسانے مہ بیت، شریں شاعرے چون بیت کن؟ قاضی صاحب مردمے نہ انت، بلکہ یک سرجمیں انسانے گوشگ بیت۔ مردم ہما گوشگ بیت چو ایدگہ ساہدارانی وڑا ہاں، ہمایانی وڑا وراک وارت، آپ وارت، چک پیدا کن، بلے آئی ءِ تہا دگہ کردے نیست کہ راج ءُ زبان ءَ یا کہ وتی چاگرد ءَ نپ ءُ سیت بدنت۔ پمیشکا منی نزا ایشانی زندگی ءُ ایدگہ ساہدارانی زندگی یک پیم انت۔ ارمان انت ہمے ساہدار، پدا قاضی صاحب ءَ گوشاں کہ شریں انسانے نہ انت۔ قاضی صاحب ءِ نزا انسان باز کم انت۔ آ چاگرد ءَ، قوم ءَ اے بدحالی ءِ تہا دیست نہ کنت۔ پمیشکا چاگرد ءِ سگگ ءِ ہاترا شراب نوشیت۔ ہمے مردماں بگوش، شما شریں مردم ات، بلے قاضی صاحب ءِ وڑیں یک پربندے نبشتہ بکن ات۔ آ درد ءَ کہ قاضی صاحب ماریت ءُ گندیت، اودا شمئے ہیال ءُ گمان پہ بیہالی نہ روت۔ کماش ءَ منی جست ءِ پسو ءَ گوشت، مئے مردم مردگ پرست انت، ایشانی گورا زندگیناں قدر ءُ بستار نیست۔ من اپسوز وارت ءُ گوشت۔ منی گوں کماش ءِ دیوان وش گوزگا ات۔ زرا چہ سارتیں گواتے ہوں بتکگ ات۔ موسم ہوں ساچ ءُ جمری ات۔ تیاب دپ ءِ برزیں مچانی ندارگ ہوں سک وش ءُ زیبا ات۔ پدا کماش ءِ شیرکنیں گپتار ءُ بتلاں چاگرد چد ءُ وشتر کتگ ات۔ ہئو واجہ، منی دلگوش گوں تو انت، دگہ چیزے بگوش۔ من کماش ءَ گوشت، بتل باز آں، اے زمستانی شپاں روچ کناں۔ بلوچاں ہچ وڑیں سرحال پش نہ گپتگ۔ داں سیاہو نئیت، من زاناں تو من ءَ ہشکا نندگ ءَ نئیل ئے۔ ہمے گپ ءِ سرا من ءَ بتلے گیر ات۔ چہ ہشکیں نندگ ءَ ناہ ءِ گڈگ کنگ۔ ایشی ءِ پشدر ہمیش انت کہ دست ءِ بندگ ءُ نندگ ءَ ہچ نپ ءُ سیت ءُ آسر نیست۔ چیزے بکن کہ بے نپ ءُ سیت نہ بئے۔ وتی قیمتی وہد ءَ انچو مپتا زوال مکن۔ وہد ءِ قدرا بکن، گڑا بلکیں ترا عاقبت دست بکپیت۔ کماش ءَ تنیگہ گپ سرجم نہ کتگ ات کہ ترندیں ہارنانی توار ءَ مئے دوئینانی دلگوش وتی نیمگ ءَ برت۔ سیاہو اتک۔ کماش ءَ چک جت ءُ گوشت۔ من ہم چارت۔ سیاہو ءَ دگ ءِ کرا وتی گاڑی اوشتارینتگ ات ءُ ہارن ءِ پشتا ہارن جنگا ات۔ دست ءِ سرا ہم مارا توار جنگا ات۔ بیا رواں، سیاہو ہمیش انت گوں گوسکا اتکگ ءُ ساڑی انت۔ کماش ءَ مسکرا کنان ءَ گوشت۔ کمیں انگت دیرے بکتیں، چونیں وشیں دیوانے بنگیج ات۔ من گوں بے چاڑیں نگاہے ءَ گوشت۔ ہئو، بلے مارا دگہ دیوانے بنگیج کنگی انت۔ شپ تنیگہ دیما انت۔ من ترا دگہ وشیں بتل گوشاں ءُ دیاں، ہچ چرت مجن۔ کماش ءَ منی دلبڈی کت ءُ گوشت۔ ہئو، مئے صبر ءِ دامن شاہگان انت۔ برز ءُ بارگیں مرد ءَ مدام گوشتگ، صبر ءِ بر شیرکنیں۔ چہ جاہ ءَ پاد آیگ ءِ وہد ءَ من گوں کماش ءَ گوشت۔ روان ایں۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔